حنيت حنات ما حن السلاح ثقيل. الثقيل حنين ما حن ذي ما له صديق وزميل في غربتها، ذي كابد من فراق الجميل في لا ذكر خلها مسادم عينها. يسيل يبا يسافر ولا الشر في الجواز لا الكفيل حنين مسجون متقرر لهيته، رحيل مسجون له عام لا تهمها ولا له دليل في سجن دوله. نظام الحكم فيها هزيل نظام ذي فلت القتال والقلة قتيل. القتيل ومن مشى صح فيها ديسوا له غسيل والذاكرة يخبطوها قبل ما يستقيل. لا مصبح الكادر المسؤول فيها عميل واصبح من الصعب تلقى شخص واحد نبي لا خير في رئيس الدولة ولا في الوكيل سرق ملاعين كل لا حسابها يكيل حد في البرازيل مستثمرة وفي فنزويل وحد على النيل سا مطعمه وسواه اوتيل من ثروة الشعب اللي تاكل الهندويل تحصل اصغر موظف راكب اخر مدير والشعب مسكين شعب الهنجمة والصميل ذي فهموها ان نص الدائرة مستطيل جعل لهم عذاب الفيل ما له بديل طيرا ابابيل ترميهم وفيهم تزيل والختم صليت ما هزت رياح الهليل على محمد شفيع الناس يوم الرحيل في يوم لا فيه لا ظلا ولا لا ظليل وسلامتكم.